او ادي، او سهڻي، منهنجي پياري، منهنجي ڏيڏريء مهانڊري ڀيڻ. اڄ ڏاڍو پيار سان ٿي ڳالهائين، ڪو اڻ وڻندڙ خواب ڏٺو ٿي ڇا؟ نه ادي، مان تنهنجي حسن جي تعريف ان ڪري ٿي ڪيان جو تون آهين ئي سهڻي. تنهنجو چهرو اهڙو آهي ڄڻ ڀت تي ڇيڻو ٿڦيو پيو آهي. نڪ وري اهڙو اٿئي ڄڻ پليٽ ۾ پڪوڙو پيو آهي. ڪن ته وري اهڙا اٿي ڄڻ گونگي جي هوٽل تي ڪٽليون ٽنگيون پيون آهن. الا، تون ڪيڏي نه سهڻي آهين. اها منهنجي تعريف ٿي ڪرين يا منهنجي گلا ٿي ڪرين؟ ڪيان ته تنهنجي حسن جي ساراهه اٿي، پر لفظ ترڪي ٿا وڃن. پر ايڏي تعريف ڇو پئي ڪرين؟ هل نه ٽونيء جي گهر. ڇو؟ ٽوني پتاشا پيو ورهائي ڇا؟ نه، پاوليء کان هلي سڱ گهر نه. پاوليء وٽ ڪهڙو سڱ آهي، جيڪو تو جي لاء گهرانس؟ ٽونيء جو سڱ. ٽوني پاوليء جو پٽ ناهي، مڙس اٿس. هوء پنهنجو مڙس توکي ڪيئن ڏيندي؟ چري، چري، غيرت جو مسئلو آهي. ادي، چوندا آهن عشق ۽ جنگ ۾ سڀ ڪجهه جائز آهي. ڀلا مڙس ڪونه ڏيندي، زال ته ڪانه کسيندي نه. منهنجو مطلب آهي ته گهرڻ اسان جو ڪم آهي. پوء هو ڏي جا نه ڏي، ان جي مرضي. سوڍي، تون موچڙا کارائيندينء. ڀلي هو ڪيتريون به صلاحون ڪري، پر اسان ڪونه کائينداسين. في الحال ترس، ڏتل آزاد ٿي اچي، پوء تنهنجو به بلو ڪيان ٿي. پاڻهي سڄي عمر ويهي ياد ڪندينء. آهي مشڪرن جو ڳوٺ. ائي ابا اوئي ائي هلڙي بندوق تنهنجو ٺڪاء. پوليس مون کي بيگناهه ايڏو ماريو آ جو انگ انگ کان الڳ ٿي ويو آ. الله ڪندو هن صوبيدار جو دهشتگردن سان مقابلو ٿيندو. اي مٺلا، پير ۾ موڙ اٿئي يا چمپل ڇڏي پئي اٿئي؟ هل ائين ٿو ڄڻ گوڏي ۾ ڪوڪو لڳل اٿئي يا پوليس ڪٽڪو ڏنو اٿئي. اهو ئي اتي رکيس جوان جا پٽ. ان صوبيدار جي ڪا چرن جي ڳوٺ مان شادي تي. ڏاڍو ماريوسين. ها بابا پوليس جو ته ڪم اهو ئي آهي پتندا غريبن کي ماريندا. ادا رڳو مارين ها ته ڀلو بيعزتي به ڏاڍي ڪئي اٿئون. اهڙي اهڙي هنڌن تي ڌڪ هنيا اٿئون جو ڊاڪٽر کي به نٿو ڏيکاري سگهان. آئي. پوء به عوام سڌري ئي ڪانه ٿي. وري به انهن وڏيرن کي وانٽ ٿا ڏين. پوليس جنهن جي ڪمداري ٿي ڪري. غريب ڇا ڪن ٿا؟ جي نه ٿا وڏيرن کي ووٽ ڏين ته اهي لڏائي ڏين ٿا. پئسا ڀري ڇٽي آيو آهيان ملڪ ۾. ادا موچڙا کائي ڇٽي آيو آهيان. سيٺياڻيء جو نمڪ کاڌو آ ۽ پوليس جا پادر. هاڻي ته مان معتبر ماڻهو ٿي ويو آهيان معتبر ها. معتبر نه چريا، اهڙي ماڻهوء کي ته مڙس ماڻهو چئبو آهي. هي نه جيڪي مشڪل جي ڳوٺ ۾ مڙس ماڻهو ڏسندو آهين. ان سڀني سان پوليس اها حالت ڪئي ٿي جيڪا توسان ٿي آهي. اڇا! ڏاڍا بي شرم آهن ٻيو. ٻيو نه ته مڙئي نڪ جي پڪائي ڪيون ٿا وتن. ادا ڍولو هاڻي مان هلائين ٿو يار گهڻو بيهي نه ٿو سگهان جي گهڻو بيٺم نه ته پوء ڪاٿان نه ڪاٿان ليڪ ٿي ويندس. ائي ابا. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.